تیݙا مطلب تک ہا پیار کرݨ، اساں بھل کے اکھیاں لا ٻیٹھے۔ تیکوں یار سہارا سمجھ کرئیں، تیݙے شہر اچ پکھیاں پا ٻیٹھے۔ نال تیݙے دل لاوݨ دیاں، اساں آپ سزائیں چا ٻیٹھے۔ اڄ باقر اکھ جو نوٹی ہے، تاں ساری کھیݙ ونڄا ٻیٹھے۔ توں حال اساݙے کیا پچھدیں، تیݙیاں مونجھاں کر بیمار ݙتے۔ ساکوں ساݙا قاتل توں لڳدیں، اساں جیندیں کوں نئیں مار ݙتے۔ تیݙی نفرت کاوڑ بے رخیاں کر تیر جگر دا پار ݙتے۔ توں باقر ساکوں بھل ڳیا ہئیں، اساں اپݨا دیس وسار ݙتے۔ میں ݙینہہ اڄ تیکوں کئی واری، بس یاد کرینداں رو ٻہنداں۔ کریندے ہر کوئی کم کار اپݨا، غمگین کلہا میں ہو ٻہنداں۔ متاں محفل وچ توں آ ٻہویں، کر ملݨ بہانے شو ٻہنداں۔ تیݙی مونجھ رویندی ہے باقر میں، ہار ہنجھوں دے پو ٻہنداں۔ جیڑھی ڳالھ اساں ہے سانبھ رکھی، دل آہدے یار کریجے۔ نہ رنج تھیوو تاں عرض کراں، میں آہداں پیار کریجے۔ ہک بندہ سوہݨا نئیں لڳدا، اتے رل تے ول مسکار کریجے۔ تیݙا باقر ایہو چاہندا ہے، ہر دم دیدار کریجے۔ ساݙی روندیاں کھلدیاں نبھ ویسی، ݙکھ ݙیسیں ڈھیر یا گھٹ ݙیسیں۔ اساں تیکوں یار دعائیں ݙیسوں، توں سکھ جے کر ہک جھٹ ݙیسیں۔ اساں تیکوں چھوڑ نسے سڳدے، توں ساکوں بھانویں سٹ ݙیسیں۔ اساں باقر آپے مر ویسوں، کر دل وچ توں جݙاں پھٹ ݙیسیں۔ جیڑھا ݙیکھݨ وی ساکوں نئیں چاہندا، ساکوں اوندی زلف زنجیر پسند۔ جیکوں کھلدا ݙیکھ اساں خوش تھیندوں، ہن اونکوں ساݙے نیر پسند۔ ساݙے کپڑے لیر کتیر پسند، اونکوں ساݙے حال زہیر پسند۔ جیڑھی باقر صورت بھاندی ہے، ساݙے سینے ہن اونکوں تیر پسند۔